شمر کا خنجر گلوئے خشک پر چلتا رہا، شمر کا خنجر گلوئے خشک پر چلتا رہا، اور بزم حق روشن رہی اور حق کا دیا جلتا رہا، اور چشم گریاں مزرع تسلیم حق بوتی رہی، اور گلا کٹ کر نماز حق ادا ہوتی رہی۔ حسین منی وانا من الحسین قال الحسین سالت ابی عن دخول رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فقال کان اذا آوى الى منزلی جزا دخولہ ثلاثۃ اجزاء جزءا للہ عز وجل وجزءا لآلی وجزءا لنفسی ثم جزا جزء بینہ وبین الناس فیرد ذلك بالخاصۃ علی العامہ ولا يدخر عنهم شیئا وکان من سیرتی فی جزء الامة ایثار آل الفضل باذنی وقسم ولا قدر فضلهم فی الدین فمنهم ذو الحاجة ومنهم ذو الحاجتين ومنهم ذو الحوائج فيتشاغل بهم ويشغلهم فيما يصلحهم والأمة من مسألة عنه وإخبارهم بالذي ينبغي لهم ويقول ليبلغ الشاهد منكم الغائب وأبلغوني حاجة من لا يستطيع إبلاغها ثبت الله قدمه يوم القيامة لا يذكر عنده إلا ذلك ولا يقبل من أحد غيره يدخلون ربادا ولا يفترقون إلا عن زواج ويخرجون أدلة يعني على الخير قال فسألت عن مخرجي كيف كان يصنع فيه قال كان رسول الله صلى الله تعالى عليه وسلم يخزن لسانه إلا فيما يعني ويؤلفهم ولا ينفرهم ويكرم كريم كل قوم ويوليه عليهم ويحذر الناس ويحترس منهم من غير أن يطوي على أحد منهم بشرا وخلقا ويتفقد أصحابه وسأل الناس عما في الناس ويحذر الناس ويحترس منهم من غير أن يطوي على أحد منهم بشرا وخلقا ويتفقد أصحابه وسأل الناس عما في الناس ويحذر الناس ويحترس منهم من غير أن يطوي على أحد منهم بشرا وخلقا ويتفقد أصحابه وسأل الناس عما في الناس ويحذر الناس ويحترس منهم من كل ويحسن الحسن ويقبيه ويقبح القبيح ويواهي معتدل الأمر غير مختلف فيه لا يغفل مخافة أن يغفلوا ويملوا لكل حال عنده أتاد لا يقصر عن الحق ولا يجاوز الذين يلونه من الناس خيارهم أفضلهم عنده وعمهم نصيحة وأعظمهم عنده منزلة أحسنهم مواساة ومبازرة قال فسألت عن مجلسي قال كان رسول الله صلى الله تعالى عليه وسلم لا يقوم ولا يجلس إلا على ذكر وإذا انتهى إلى قوم جلس حيث ينتهي المجلس ويأمر بذلك يؤتي كل جلساء بنصيبه لا يحسب جليسه أن أحدا أكرم عليه منه من جالسه أو فاوضه في حاجة صابره حتى يكون هو المنصرف عنه ومن سأله حاجة فلم يرده إلا بها وبميسور من القول قد وسع الناس بسطه وخلقه فصار لهم أبا فصاروا عنده في الحق سواء مجلسه مجلس علم وحياء وصبر وأمانة لا ترفع فيه الأصوات ولا تبن فيه الحرم ولا تنسى فلتاته متعادلين يتفاضلون فيه بالتقوى متواضعين يوقرون فيه الكبير ويرحمون فيه الصغير يوقرون فيه الكبير ويرحمون فيه الصغير ويؤسرون ذا الحاجة ويحفظون الغريب۔ فرماندے میرے نانا جان دی مجلس جیڑا بھی منگن آیا نا تے حضور نے چیز دے بھی دیتی تے حضور بیٹھے رہے بیٹھے رہے بیٹھے رہے بیٹھے رہے آن والے نے خود کیا حضور اجازت ہے؟ اے صرف رسول اللہ دی مجلس ہی ہو سکتی کائنات کیوں جی؟ فرمایا میرے نانا جان خود فرماندے سن اوئے جیڑے میرے کو حاجتہ نہیں نہ پہنچا سکتے انہاں دی حاجتہ میرے تک پہنچایا کرو میں تاکہ انہاں دی حاجتہ پوریا کرو۔ فرمایا میرے نانا جان کو کوئی ایک حاجت لے کے آیا، دو لے کے آیا، 1000 لے کے آیا، پھر در رسول تو واپس نہیں گیا۔ تو تے میں کیویں واپس ہو سکتے ہیں؟ تو تے میں دلوں کدی کڈی نہیں۔ ایویں بندہ کہتا ہے میرے حالات نہیں ٹھیک، ایک باری دلوں حضور نو پکار کے ویکھتے صحیح۔ مزید ویڈیوز اور اپڈیٹس کے لیے یوٹیوب پر علامہ خادم حسین رضوی آفیشیل چینل سبسکرائب کریں اور بیل آئیکن پر بھی کلک کریں۔